موسی دومی خبر گوش دار۔ الق عصاک۔ اے لٹ کہ تئی دست ءَ دور دے۔ موسی علیہ السلام دور دا۔ ادا اے قصہ دگہ جاہے ما شما گندے انشاءاللہ۔ وما تلک بیمینک یا موسی۔ موسی، اے تئی راستیں دستا چیزے ترا دستا، اے چی اے؟ سیدنا موسی علیہ السلام یک لیکچرے دا۔ نہ پہ اے خاطرے کہ اللہ رب العزت نعوذ باللہ علم ءَ ودینگ ءَ ات، پہ اے خاطرے کہ گوں اللہ وشی فرصتی کہ پیدائی کرتت، وقت زورگ ءَ ات، پہ وت وشی حاصل کنگ ءَ ات۔ سبحان اللہ۔ خیر۔ الق عصاک، وتی عصا دور دے۔ لٹا دور دے وتی۔ آئی کہ دور دا، فلما رآها تهتز، یہ ہشکیں دارے۔ بلے سیدنا موسی علیہ الصلوۃ والسلام دی کہ یہ سرگ لگے۔ بری چوزگی، بری چوزگی۔ چون سری؟ کأنها جان۔ شی زنڈیں مارے ورائیں۔ چونکہ ما شما بلوچی ءَ مستریں مارا خطرناک ترین سیاہ مار گوش، اژدہا ہے۔ فإذا هي ثعبان مبين۔ ثعبان اژدہا ہے گوش۔ تو گوشے کہ سر ظاہر اژدہا ہے۔ كأنها جان ولى مدبرا ولم يعقب۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام گوں اے حالت گندگا پشت پدی کرت و رہادگ گے۔ ہنچو کہ پد پشتا نچارتی ہچ۔ آ تمام خبر و گپ بھی فراموش کرت۔ انسانی اعتبار بچار، طبعاً انسان تہا اے چیز ہست۔ بیم محسوس کن، وشی محسوس کن، تنگی و تکلیف۔ ادا حضرت موسی علیہ الصلوۃ والسلام کیفیت کہ بو ہما انسانی بنیاد سرا ہے۔ اللہ ذات سرا توکل بنیاد سرا نہ ات کہ ہاں منا منی ادے آئیگے مقصد روشنائی و رہشونی زورگی ات، ادا منا من جندے دستے لٹا را زورگ و اژدہائی کنگ و منی گٹا لوپ کنگ بی۔ اے ترس طبعیت کہ آئی سرا سیدنا موسی علیہ الصلوۃ والسلام را وقتی کہ اطمینان رست، آ ترس ختم بو، خلاص بو۔ و ایمان کہ ہست چہ بنیادا، اے ایمان کرشمہ و کرشنئی کہ دیستن، ایمان قوی بو۔ لم يعقب، ہچ چکی نہ جت۔ فرمان کنگ بو، یا موسی اقبل ولا تخف۔ موسی چے کنگا ئے تو؟ کجا روئے؟ دیما بکنز، دیما بیا۔ او ہچ مترس۔ پرچا مترسے؟ چیا مترسے؟ انک من الآمنین، اللہ ولی تو چہ اللہ طرفا امان داتگینی ئے۔ تو آنا چارے کہ چہ فرعونی کارچانی دپا چہ پیم اللہ طرفا امن و امان بادشاہانی کٹا ترا رودینت، امن دات ترا۔ دنیا تمام، تئی قوم، تئی راج بے امنی شکار ات و تو بادشاہانی کوپگ و کٹ و بگلا ردگا ات۔ انک من الآمنین، چون ترا امن و امان۔ تہ مدینہ سر بوتے، لوگ و جاگہ ترا، ترا کسیا تیلانکی ہم ندا، او موسی۔ اے بوت، اسلک یدک فی جیبک، دستا وتیا بر و وتی بگل چیرا بت، چہ پشکے تنا، چہ زنچکا، زیہا۔ پدا کہ تو در کنے، تئی دست در کیت، بیضاء من غیر سوء، یک تپناکیں وشکیں اسپیتی یے کہ نہ بیماری یے، نہ گرے بے بلا، نہ سربادے، نہ دگہ علت و آزارے۔ یک شہمے، یک نورے بیت و چہ تئی جندے بگلا در کیت و گندوکی، چاروکی گندنت۔ و پدا کہ تو دستا بگلا برے، پدا آ روشنی بند بی۔ و دگہ، واضمم الیک جناحک من الرہب، وتی دوئیں بانزواں، وتی دوئیں باہڑاں گوں وت نزار۔ چونکہ یکے را بغل کن، بگل شکلا، بزاں وتی جندے طرفا وتی باسکن نزار۔ ہم کدے؟ من الرهبة، من الرهبة۔ وقتی کہ خوفی، ترسی، بیمی مارے و محسوس کنے، گڑا ہمے پیم کن۔ بیم و ترس ہم روت۔ فذلك برهانان من ربك إلى فرعون وملئه۔ اشان بزور، دو بہترین دلیل و نشانی ترا گون، بزور برو فرعون و فرعونی قومے کرا۔ ا تئی بزگیں قوم و ذلیل و واریں۔ فرعونی گورا برو۔ ہما میر و نواب و سردار کہ واجہ فرعون داشتگ لعنت اللہ علیہ، ہمانی کرا برو۔ انهم كانوا قوما فاسقين، فاسقین۔ اے بوتگنت نوں یک حکم پروشوکیں قومے۔ حد ءَ گوستگ انت۔ پہ اللہ ءِ نافرمانی ءَ نوں اشان دگہ حد و مرزے پشت نہ گپتہ۔